غوث الاعظم فرمايو آ ته جيڪڏهن ڪنهن به مريد تي مصيبت اچي، قرض نه ٿو لهي، بيماري نه ٿي لهي، ڪيس مان نه ٿي جان ڇٽي، ظلم ۾ ڦاسي ويو آ، ڪنهن هن جو حق ڦٻايو آ، ڪيئي پريشانيون هن. پيران پير رحمة الله عليه فرمائن ٿا، منهنجي مريد کي کپي آڌي رات جو اٿي ٻه رڪعتون نماز غوثيه جي نيت ڪري نفل پڙهي، عراق واري پاسي جاڏي عراق آ اوڏي 11 وکون هلي. هڪ، ٻه، ٽي، چار، ائين 11 قدم هلي ۽ 11 ئي قدمن تي هلندي هلندي چوي يا غوث. ڇا چوي؟ يا غوث. ڏاڍي چئو ڇا چوي؟ يا غوث. پيران پير رحمت الله عليه فرمائن ٿا، 11 قدم هلي. 11 ڀيرا مون کي سڏ ڪري جيڪا به دعا گهرندو پيران پير فرمائن ٿا قبول ٿي ويندي. معلوم ٿيو ته اهو سڏ ڪرڻ جو ڏس به پيران پير پاڻ ٿو ڏئي پيو. معلوم ٿيو ته الله جي ولين کي سڏڻ گناهه پر ڇا ڪري سڏبو؟ الله ڪري نه سڏبو، الله جو پيارو سمجهي سڏبو. ڇا سمجهي سڏبو؟ ڏاڏي چيو ڇا سمجهبو؟ الله جو پيارو آ، اها نيت ڪري سڏيندي، رب چوندو تون منهنجي پياري ڏي آيو آن، مان رب تنهنجا ٻيڙا پار فرمائي ٿو ڇڏيان پيو. رب العالمين شل توهان اسان کي ولين جي محبت نصيب فرمائي، غوث الاعظم جو سچو مريد بنائي. مان توهان کي اها به ڳالهه ٻڌايان، نقشبندي، سهروردي، چشتي، قادري، اويسي، جيڪي به بزرگن جا طريقا آهن، پنهنجي پنهنجي حساب سان ڌار ڌار طريقا آهن، پر سڀئي چوندا آهن اسان پيران پير جا مريد آهيون. ڇو ته پيران پير، پيران پير معنيٰ سمجهو ٿا، پيران، چئو چئو پيران. هڪڙو ته پير آ حرن جو، هڪڙو پير آ هالا جي جماعت جو، هڪڙو پير آ لواري شريف جي جماعت جو، هڪڙو پير آ ڀٽائي صاحب جي جماعت جو، هڪڙو پير آ قلندري جماعت جو، پر پيرن جو پير وري سڀني پيرن جو به پير آ. سڄي جهان جي پيرن جو پير آ. جاٿي ڪو پير توکي ملندو، خدا جو قسم آ غوث الاعظم جيلاني جي طريقي کان ٻاهر توکي نظر ڪونه ملندو. الحمدالله اهل سنت جا سڀئي پير سون چو ماشاء الله اهل سنت جا سڀئي پير ڀلارا اهل سنت جا جمع سمورا پير نيڪ صالح پر ان سڀني پيرن جو فيصلو آ اسان پنهنجي پنهنجي جماعت جا پير هون پر پيران پير وري اسان پيرن جو به پير آ چئو سبحان الله. هندستان وارن جي به ٻڌان چين جپان جرمني آمريڪا ايران وارن جي به ٻڌان سنڌ سيلون سيوهڻ وارن جي به ٻڌان ساري جهان جي ٻڌان، پر مان جڏهن پنهنجي ٻانهي تي راضي ٿي پوندو هان ته منهنجي ٻانهي جي ڪنن ۾ به ايترو پاور هوندو آ جو عبدالقادر جيلاني ويٺو بغداد ۾ هوندو آ پر پوري دنيا جي مريدن جون فريادون ٻڌندو آ. ڇو ٻڌندو آ جو هن جا ڪن هاڻي ڪنهن جا ڪن ٿيا؟ الله جي قدرت جو مظهر بڻجي ويا. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ جيئن مان سڄي جهان کي ڏسندو آهيان، مشرق وارن کي ڏسندو آهيان، مغرب وارن کي ڏسندو آهيان، شمال وارن کي ڏسندو آهيان، جنوب وارن کي ڏسندو آهيان، عرش وارن کي ڏسندو آهيان، ستن زمينن جي اندر جيڪو آ، انهيء کي به مان الله ڏسندو آهيان. الله تعاليٰ فرمائي ٿو، اها ڏسڻ جي طاقت مون کي ٻئي ڪنهن ڪانه ڏني آ، منهنجي حقيقي طاقت آ، پر جيڪو منهنجو ٻانهو ڪامل ولي هوندو آ، ويٺو پنهنجي گهر ۾ هوندو آ، سڄي جهان جي مريدن کي ائين ڏسندو آ، جيئن رائيء جو داڻو تريء جي مٿان پيو هوندو آ. الله جي طاقت پنهنجي، چئو الله جي طاقت، ڏاڍ جو الله جي طاقت، پر وليء جي طاقت الله جي ڏنل، وليء جي ڪنهن جي؟ ڏاڍ جو ڪنهن جي ڏنل؟ فرق ٿي ويو، متان سڀاڻي ڪو توهان کي چئي الله به پري کان ڏسي، پيران پير به ڏسي، الله به پري کان ٻڌي، پيران پير به پري کان ٻڌي، پوء ٻئي هڪ جهڙا ڇا؟ چئو، نه، شرڪ ڪونهي، انهي جي ڪري ڪونهي جو الله ڪنهن کان اها طاقت ورتي ڪانهي، ولي الله جي در تان ورتي آ. فرق ٿي ويو، صلات منهنجي سائينء تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم ڏاڍي بلند آواز سان ڏاڍي. هڪڙو مسئلو توهان کان پڇان ٿو ولي سچ ڳالهائيندا آهن يا ڪوڙ؟ ڪوڙ ڳالهائي ته ولي ڪيئن ٿئي؟ ڪوڙ ڳالهائي ته ولي ٿيندو ئي ڪونه، ڇو ته ڪوڙو ولي نه ٿيندو آ، بي نمازي ولي نه ٿيندو آ، شرابي ولي نه ٿيندو آ، منهنجا دوست شريعت جو مخالف ولي نه ٿيندو آ، الله جي راهه کان ٿڙيل ولي نه ٿيندو آ. ولي اهو هوندو آ جنهن جو پيرن کان مٿي تائين مٿي کان پيرن تائين سڄو اٿڻ ويهڻ کائڻ پيئڻ رسول الله جي سنت مطابق هجي. مولانا استاد سعدي فرمائي ٿو ته جيڪو رسول الله جي رستي کان هڪڙي وک ٻاهر ويندو، هڪڙي وک، اهو هڪڙي وک ٻاهر هلڻ وارو ڪڏهن ولي نه ٿيندو. حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه کي هڪڙي ماڻهو چيو ته ولي ڇا کي چئبو آ؟ ولي جي نشاني ڪهڙي آ؟ پاڻ فرمايو ته ولي جي نشاني آهي ته رسول الله جي سنت تي عمل ڪري. ماڻهو چيو قبلا ڀلا اڏري ڏيکاري، اڏامي ڏيکاري، اها ڪرامت ڏيکاري جو اڏري. پاڻ فرمايو ته اڏامڻ ڪرامت ناهي، مکيون به اڏامن ٿيون، ڪانء به اڏامن ٿا، ڳيرا جهرڪيون به اڏامن ٿيون، اڏامڻ ڪا ڪرامت ناهي، ڪرامت انهي جو نالو آ جو محمد مصطفيٰ جي طريقي تي هلي ڏيکارجي. رحمة الله عليه فرمائي ٿو، جيڪڏهن ڪنهن ماڻهوء جي تريء جي مٿان، تريء جي مٿان، رائيء جو داڻو رکجي ته اهو هن جي اکين جي آڏو هوندو آ، رائيء جو داڻو هن جي اکين کان پري ڪونه هوندو آ، يعني هو ڏسڻ وارو پنهنجي تريء تي رائيء جي داڻي کي ڏسندو آ. پيران پير رحمة الله عليه فرمائي ٿو، الله جو سڄو ملڪ منهنجي آڏو ائين آ جيئن رائيء جو داڻو هجي. هاڻي توهان جو الائي ڪهڙو عقيدو آ پيران پير سچو الائي ڪوڙو. اڄ غوثيه مسجد واري جماعت کي ڏسي ٿو؟ چئو ڏسي ٿو. ڏاڍي چئو ڏسي ٿو. الله جي وليء فرمايو سڄو جهان منهنجي اکين جي آڏو ائين آ جيئن رائيء جو داڻو تريء جي مٿان پيو هجي. سائين ڀلا ڏي خبر تون مريدن جي ڪيتري مدد ڪندو آن؟ پاڻ فرمائن ٿا، لو ڪان مريدي بالمشرق وانا بالمغرب وڪشفت عورته لسترتها منهنجو مريد سج اڀرڻ واري جاء تي آ، مان عبدالقادر جيلاني سج لهڻ واري جاء تي آهيان، ايترو. محي الدين ملي آهين عبداللطيف جو تون وسيلو ۽ ولي حسني پير هلي اچي ڪر ڪا مار مريد تي. ملان جي فتويٰ سان ته ڀٽائي مشرڪ ٿي ويو. پر چئو ته ڀٽائي صاحب مشرڪ ناهي. چئو ڀٽائي صاحب مشرڪ. فرمائي ٿو ميران شاهه مدد ڪر دانهن سڻي دادي آهين عبداللطيف جو تون بادشاهه بغدادي حسني پير هادي اچي ڪر ڪا ماڙ مريد تي. ميران شاهه مدد ڪر، اچي اوکيء وير، لله لڳ لطيف چوي، ڀر پازيء ڏي پير، پو اولاد علي شير، ڪر ڪا ماڙ مريد تي.